ارحم قرآن اکیڈمی کے ناظرین، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ معزز ناظرین، بیماری میں یہ دعا ضرور پڑھا کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ واللہ اکبر، لا إله إلا الله وحده، لا إله إلا الله وحده لا شريك له، لا إله إلا الله له الملك وله الحمد، لا إله إلا الله ولا حول ولا قوة إلا بالله،